تختلف احتفالات الجزائريين برأس السنة الأمازيغية من منطقة لأخرى، وهي المناسبة التي خلد فيها انتصار الملك الأمازيغي شيشناق على الفراعنة بقيادة رمسيس سنة 950 قبل الميلاد. شيشناق مزوار ويا قرنا الهكسوس اللي 950 قبل تلاليت سيدنا المسيح عيسى. وسيندو سكواسن 10 8 سكواسن ذي الجفاف وتوسيش هذه سنة مثنى ودوسيش هذه سنة الخير وسيدي سن لاصدا القران قرنا شاشناق يرنا الهكسوس ويرني يريب مملكة يربعام ورن نتمتان سيدنا سليمان عليه السلام 5 سنين يشيد الخير للقران سيسين إمازيغن جينيت ذي التخليد ذكريا. وتمتاز احتفالية رأس السنة الأمازيغية في الجزائر بتحضير طبق الشخشوخة بلحم الدجاج وبعض الطقوس من موروثنا الثقافي والتي توشك على الاندثار. انا شيرين هذه قربتي خلدنا النار، انا هي كل شيء نبدلي سقرا هذا الناوي جديد ويقدم هنا نطيش، هذا هنا نطيش هذا الناوي يضينينا نقا شخشوخ نزيك كشان تيجا شخشوخ نزيك انا هذا الناوي الدهان هنا السفسي. المناسبة العيدايا النار كون قارن شينا مزوارو النار، نتمنى الخير جزائريا ونتمنى الخير يثماثن غيشاويين دين كل مكان. واسقواس جديد رباني يهنا الجزائر كلها سير حمادين وتعيد وربان داوي الرخاء. اسمحي لي هاي لامي مايا، اسمحي لي ذا جهادية بحل بحل بابا ولدايا.